هڪ عشق جو نئون داستان لکجي، ڏکيو آ ڏاڍو پر آسان لکجي. هڪ عشق جو نئون داستان لکجي، ڏکيو آ ڏاڍو پر آسان لکجي. هومر جي اوڊيسي دل سان پڙهي. هومر جي اوڊيسي دل سان پڙهي، سسئيء جي سورن جو درمان لکجي. قصو هجي سهڻيء جي وفائن جو. قصو هجي سهڻيء جي وفائن جو، پر لطيف ورسٽيء جو نشان لکجي. ماروي جي سادگيء جو سينگار ڏئي. ماروي جي سادگيء جو سينگار ڏئي، هن دور جي نوريء جو ايمان لکجي. هن جي شوخ ادائن کي روپ ڏئي. هن جي شوخ ادائن کي روپ ڏئي، تخيل جي بلنديء جو آسمان لکجي، هڪ عشق جو نئون داستان لکجي، ڏکيو آ ڏاڍو پر آسان لکجي. ۽ اگر اجازت هجي ته هڪ آزاد نظم آهي. ڳاڙهي وڳي ۾، تڪڙو سائين ڳاڙهي وڳي ۾. ڳاڙهي وڳي ۾، ڳلي ۾ رئو وجهي، وارن جون چڳون کولي، جو لطيف ورسٽيء جي پٽن تي گهمي ٿي ته ڪئمپس جي حسن کي ڄڻ ته چار چنڊ لڳن ٿا. دلين جا ماريل شاگرد تنهنجي حسن جو جلوو پسي ڪنهن نئين يقين سان جيئن ٿا. استادن جا پڙهايل لکيل سڀ استادن وارو اچي ٿو. ڳالهه ڪرڻي استادن جي پر شروعات شاگردن کان ڪئي. استادن جا پڙهايل ڏکيا سبق جيڪي ڪنهن وزن کان گهٽ ناهن، تنهنجا جلوا ڏسي وڻڻ لڳن ٿا. زندگي بيزار ماڻهن کي زندگي جي حسن تي يقين اچي ٿو. زندگي بيزار ماڻهن کي زندگي جي حسن تي يقين اچي ٿو ۽ ٿڪل ذهنن کي سڪون ملي ٿو. ۽ جڏهن ڪنهن ڳالهه تي تنهنجا زندگي بخش ٽهڪ ٻڌڻ ۾ اچن، ۽ جڏهن ڪنهن ڳالهه تي تنهنجا زندگي بخش ٽهڪ ٻڌڻ ۾ اچن ته زندگي گذارڻ جو جذبو جنم وٺي ٿو. جهد جي ٿڪايل جنم کي هڪ نئون اتساهه ملي ٿو. شاعرن کي شاعريء جو عنوان ۽ فلسفين کي نئون فلسفو ملي ٿو. سائنس پريشان ٿي پوي ٿي. سائنس پريشان ٿي پوي ٿي ته ڪشش ثقل ته آهي، هيء ڪهڙي ڇڪ آهي؟ سائنس پريشان ٿي پوي ٿي ته ڪشش ثقل ته آهي، هيء ڪهڙي ڇڪ آهي جيڪا سوين دلين کي موهي ٿي ۽ بغير ڪنهن ڪيميڪل جي زندگيء جي عمل کي تيز ڪري ٿي. اي افسرائن جي حسينا! اي افسرائن جي حسينا! تنهنجي هر ادا ۾ قدرت جو هڪ راز سمايل آهي. تون اهو انمول شاهڪار آهين، جنهن هومر کي جلا بخشي، جنهن ڪاليداس کي دان ڏنو ۽ شيڪسپيئر کي مان ڏنو. تون لطيف جي سٽن ۾ زنده ۽ اياز جي حسن جي وضاحت آهين. بخاريء توکان شاعريء جو روح ورتو. بخاريء توکان شاعريء جو روح ورتو. اي ديوي! اي ديوي! اسان تي به ڪجهه رحم ڪر. اي ديوي اسان تي به ڪجهه رحم ڪر ۽ پنهنجي ذات جي ڏات مان اسان کي به امرت پيار. هنن ڪچن ۽ ڦڏن لفظن کي جلا بخش ۽ پنهنجي حسناڪين مان ونڊ عطا ڪر ته جيئن منهنجا لفظ جي پون ۽ تنهنجي حسن جا محافظ ٿي پون.